السلام علیکم ناظرین امید سی رہا ہوں مہران ٹی وی نیوز ایاں وایا سائرہ زمین سب کا پیری ہک نظر خاص خاص خبروں تے سینٹ چیئرمین ای ڈپٹی چیئرمین جی چونڈ اج تھیندی چیئرمین لائے مخالف دھر جے امیدوار یوسف رضا گیلانی ای حکومتی امیدوار صادق سنجرانی میں سخت مقابلو ڈپٹی چیئرمین لائے پی ڈی ایم جو مولانا عبدالغفور حیدری ای حکومت جو امیدوار مرزا محمد آفریدی میدان تلتھل اپوزیشن وٹ 51 ای حکومت وٹ 47 ممبر کامیابی لائے 51 ووٹن جی ضرورت مدے جی جے گوٹ گھر پہنجا میں سنگامتی تکرار تا ہتھیار بدن جی فائرنگ نوجوان محمد یاسین میر بہر قتل دوداپور ویجو گوٹ ایدن لیڑوانی ماں ہتھیار بند نوجوان نظام لیڑوانی کے اغوا کرے ویا وارسن طرفا نوجوان کے بازیاب کرن جو مطالبو